السلام علیکم ناظرین، میں تہاݙا میزبان جام حفیظ اللہ کھمبڑا تے تساں ݙیہدے پیو ایچ کے ٹی وی 70۔ تے اڄ اساں سویرے پیو پتر دکان تے ڳئے کھڑے سے، اوندی محنت کریندے پئے سے، اتھاں صفائی شفائی تے الماڑیاں صاف کریندے پئے سے۔ تھوڑی دیر تک مستری آ ویسن تے ول او اپݨا کم جاری رکھیسن۔ تے اساں جیڑھا نا محنت تے لڳے پیوں ݙوہیں پیو پتر۔ میݙے کٹھے میݙا پیارا پتر شہزیب احمد سئیں کٹھے موجود ہن۔ اے ݙیکھو ناظرین، الماڑیاں خود صاف کریندے کھڑے سے، کیونکہ محنت کریسوں تاں اوندا پھل چیسوں۔ ݙیکھو ناظرین، ہاں ہاں۔ اے دی بھرے نہ کھڑا تے۔ اے سئیں میݙا پیارا پتر شہزیب احمد سئیں ٻہاری ݙیندا کھڑے، تو ݙیکھو ناظرین، پیو the help کریندا کھڑے، کیونکہ